کورٹ ءَ ایڈمنسٹریٹر کراچی مرتضی وہاب چہ عہدہ ءَ دور کنگ ءِ فرمان واتر زرتگ۔ آمید گس ءَ مرتضی وہاب ءِ معافی قبول کتگ۔ چریشی ءَ پیسر چیف جسٹس ءَ مرتضی وہاب چہ عہدہ ءَ دور کنگ ءِ فرمان داتگ۔ چیف جسٹس گلزار احمد ءَ گوشتگ کہ مرتضی وہاب ایڈمنسٹریٹر ءَ گیش سیاستدان ءِ بستار ءَ ایکٹ کنگ ءَ انت۔ اگاں آ غیر جانبدار بیت گڑا عہدہ ءَ یل بداں۔ سپریم کورٹ ءَ کراچی رجسٹری ءِ گٹر باگیچہ ءِ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس مرتضی وہاب ءِ سرا برانز گپتگ۔ نسلہ ٹاور ءِ اثرمنداں مزنیں آمید گسی ریلیفے رستگ۔ سپریم کورٹ ءَ بلڈنگ ءِ زمین آمید گس ءِ تحویل ءَ زورگ ءِ فرمان داتگ۔ کیس پراپرٹی ءَ گوں ہمگرنچ کتگ۔ آمید گس ءَ کمشنر کراچی فرمان داتگ کہ 15 روچانی تہا نسلہ ٹاور ءِ سرجم ءَ دور دیگ ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ بہ باں۔ سپریم کورٹ ءَ نسلہ ٹاور دور دیگ ءِ کیس ءَ ڈی جی ایس بی سی اے ءِ ہلاف ءَ ایف I R درج کنگ ءِ فرمان داتگ۔ آمید گس ءَ توہین عدالت کیس ءَ یک ہفتگ ءَ ڈی جی ءِ ہلاف ءَ انکوائری کنگ ءِ اور رپورٹ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ سپریم کورٹ کراچی رجسٹری ءَ کراچی عسکری پارک ءِ بابت ءَ کیس گوشدارگ۔ آمید گس ءَ عسکری پارک 2 ہفتگانی تہا کے ایم سی ءِ حوالہ کنگ ءِ فرمان داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پارک ایڈمنسٹریٹر آمید گس ءَ پیش بوتگ۔ وکیل کور 5 ءَ آمید گس ءَ گوشتگ کہ 2005 ءَ کولبند بوتگ ات، کولبند ءِ ردا 99 سال لیز بوتگ۔ مروچی شہید بے نظیر بھٹو ءِ 14می سال روچ۔ بے نظیر بھٹو ءَ 27 دسمبر 2007 ءَ راولپنڈی ءِ لیاقت پارک ءَ شہید کنگ بوتگ۔ ذوالفقار بھٹو ءِ مرگ ءَ پد آ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرپرسن جوڑ بوتگ۔ آ دو رند ءَ ملک ءِ مزن وزیر ہم بوتگ۔ آئی ءَ مدام ملک ءِ جمہوریت ءِ مھکمی ءِ گپ کتگ۔ نون لیگ ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ منی بجٹ ملک ءَ گیش تاوان داں۔ منی بجٹ مہلوک ءِ جنجالاں دوسری کاں۔ منی بجٹ ءِ مقابلہ ءَ کنیں، اگاں منی بجٹ اتک گڑا ملک ءِ معیشت دری ملکاں چمدار بیت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ہما پاکستان ءِ گپ ءَ کاں کہ آ قائد اعظم ءِ پاکستان انت۔ مروچی درست ءَ چہ مزنیں چیلنج اش انت کہ قائد اعظم ءِ پاکستان چو واتر آرگی انت۔ پاکستان ءِ جوڑ کنگ ءِ مول ءُ مراد اقلیتانی حق ءُ حقوق ءِ پہریزگ بوتگ۔ پنجاب ءِ سرکار ءِ ربالکار حسان خاور ءَ گوشتگ کہ نواز شریف ءِ واتر بوہگ ءِ بابت ءَ انچیں گپ بوہگ ءَ انت، گوشے زاناں آئی ءَ ورلڈ کپ کٹتگ ءُ پیداک انت۔ نواز شریف تچک ءَ کوٹ لکھپت جیل ءَ رو۔ نواز شریف ءَ قانون ءِ درچ ءَ سزا رسیت۔ نواز شریف ءِ ریلیف ءِ منصوبہ لندن ءَ رائیونڈ ءَ جوڑ کنگ ءَ انت۔ کوئٹہ ءَ ترندیں سارتی، ہور ءِ شرتگ ءَ میڈیکل کالجانی نودربرانی زہرشانی ہبدہمی روچ ءَ برجاہ۔ زہرشانی کنوکیں نودربرانی گوشگ انت پی ایم سی ءِ نیمگ ءَ ایوک ءَ بلوچستان ءِ میڈیکل کالجانی رجسٹریشن ٹیسٹ گرگ ناانصافی انت۔ کراچی ءَ زمستان ءِ اولی ہور ءَ پد شہر ءِ موسم سارت بوتگ۔ شہر ءِ گیشتریں دمگ ءَ ہور گواری ءِ رد برجاہ انت۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ ہور گواری ءِ رد برجاہ بیت، سارتی ءِ زور ہم گیش بیت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 301 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ دگہ دو کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28909 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,93,715 مردم اثرمند بوتگ۔ کوئٹہ ءَ ترندیں سارتی، ہور ءُ شرتگ ءَ میڈیکل کالجانی نودربرانی زہرشانی ہبدہمی روچ ءَ برجاہ۔ زہرشانی کنوکیں نودربرانی گوشگ انت پی ایم سی ءِ نیمگ ءَ ایوک ءَ بلوچستان ءِ میڈیکل کالجانی رجسٹریشن ٹیسٹ گرگ ناانصافی یے۔